السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ أيشركون ما لا يخلق شيئا وهم يخلقون ولا يستطيعون لهم نصرا ولا أنفسهم ينصرون۔ وإن تدعوهم إلى الهدى لا يتبعوكم سواء عليكم أدعوتموهم أم أنتم صامتون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ شیردلیں بلوچ راج ءِ زہم جنیں بچ ءُ شیر پہازیں مات ءُ گہار ءُ چک ءُ اولاداں۔ اللہ رب العزت ءِ وحدانیت ءُ قدرت ءُ اختیارات، اللہ ءَ ابید ہر کہ کہ ہستیں، ہر چی کہ ہستیں، تمامینانی بے وسی۔ قل لا أملك لنفسي نفعا ولا ضرا۔ ءُ پدا اے خبر کہ وقتی کہ اللہ رب العزت چہ انسانے پیدا کنگ لوٹی، تو ہما ماتے کہ آئی وجود ءِ تہا اے انسان پیداگ بیت ءُ مزن بیت ءُ پدا وقتی کہ آ مات ءُ پت گندنت کہ یک حقیقتی امیتے مئے دیما پیداگیں، آ دعا کننت ءُ دعائے کہ بی، اللہ رب العزت آیانا چہ وتی مہربانی ءَ وقتی کہ یک سلامتیں ءُ تندرستیں چکے داں، الگ ءُ شرک۔ أيشركون ما لا يخلق شيئا۔ اے چہ گپ ءَ گڑا؟ گوں خدا شریک کننت ہنچیں کس ءُ ہنچیں چیزانا کہ آیاں ہچبر ہچ چیزے جوڑ نہ کرتہ۔ آیانا اے پیمیں وسے ءُ توانے نہ بوتہ کہ آ یک چیزے جوڑ کرت بکننت۔ آ ہبر وتی جاہا کہ چیزے جوڑش نہ کرتہ، وهم يخلقون، آیانی جند پیدا کنگ بوتہ، آیانی جندانا وجود بخشگ بوتہ۔ آ وت خدائے مخلوق انت۔ اے یک، ولا يستطيعون لهم نصرا۔ ءُ ہما کس کہ بغیر خدا کسے آرا پہ وتی حاجتی توار برجنت، آرا فریادی پیش کنت، آئی حال اش انت کہ ولا يستطيعون لهم نصرا، بید خدا، چہ اللہ علاوہ، چہ اللہ ابید دگہ ہر کسی کرا کہ ہر پیمیں حاجتی کہ برگ ببی، لا يستطيعون لهم نصرا۔ ہما معبود اشانی ہچ پیمیں مددی ءُ کمکی ءُ ہمراہداری ءُ نصرتی کرت نہ کنت۔ نہ اے کہ اشانی مددی ءُ نصرتی کرت نہ کنت، ولا أنفسهم ينصرون، حتی کہ آیانی جندے سرا ہم اگر بلاہے بیئے، آ ہما بلاہ چہ وتی سرا تیلانک دات ءُ دور کرت نہ کننت۔ گڑا شما آہتگیت کہ ہمشانا گوں خدا شریک کنیت، ہما چیزے بابتا کہ داتا شمارا ایوکا اللہ ذاتا۔ شما ہما چیزا کہ خدا داتا شمارا دگرے لنگاں گر کنان کنیت ءُ کاریت آرا۔ ہم ہما درجہ ءَ دیت کہ شان اللہ انت ءُ بغیر اللہ ذاتا پہ دگہ ہچ کسی ءَ اے پیمیں حیثیتی ءِ منوگر بوگ نہ اخلاق ءُ علما ءُ نہ حقیقتا ہچ جہتی ءَ آرا راہے ءُ رہبندے نیست کہ انسان آئی طرفا وتی دلے ءُ خیالے ببارت۔ فرمان کہ آ کسانے کہ بغیر اللہ شما توار برجنیت، گیشتر اے پہ ہما کساناں کہ چو مکہ مکرمہ مشرکانی پیما کہ بتانی بندگی اش کو، یا ہما دگہ پیمیں راج و قوم کہ بت پرستاں، بازیں دنیا ءِ تہا بتانی عبادت کناں و بتانی تہا اے ہم ہستن کہ یک قبرے، یک مردمے کہ چہ دنیا ءَ شتا، آرا ہم بیار۔ نعوذ باللہ، یک ہنچیں درجہ بدے کہ آئی اللہ ءِ پیما تعظیم کنگ بہ بی، اللہ ءِ پیما آرا قدر دیگ بہ بی، اللہ ءِ شان ءِ مطابق آئی بابت ءَ شان ءِ مردم منوگر بہ بی۔ اے تمامی چیز شرک انت۔ اے درا بت پرستی ءِ تہا کایاں۔ و دومی چہ اے تمام چیزاں ہما زندگیں مخلوق ءِ کرا ہم کہ برو کہ منا اے چیزا بدے، منا آ چیزا بدے، منا اے مدد ءَ بکن، منا آ مدد ءَ بکن۔ تا اللہ ءِ مدد آرا گون مہ بی، آ ہم پہ شما اے چیزا ہمے جت نہ۔ بلے اے کسانا کہ شما بغیر خدا توار بر جنے، شنی وتی حالا ادا بیا و بچار۔ ان تدعوهم الی الهدی لا یتبعوکم۔ اگر شما اشانا پہ یک راہی گورا توار بر بجنے، لا یتبعوکم، آ شمئے ہمراہ نہ بہ ہما راہ رو، چی کہ آ یک، ما شما نوشی فلانی بتی۔ گڑا فلانی بتی، ہمے بتے دیما برو پکپ بگو کہ ہمے منا چک و اولاد، رزق و روزی، مال و اسباب و دنیا و ہستی بہ۔ لا يستطيعون لهم نصرا ولا أنفسهم ينصرون، نہ اے شمارا مددی کرت کنت، نہ وتی جندانا، و اگر توارش جنت پہ یک راہی گورا کہ راست راہ حقیقت لا يتبعون، شما ہمراہ نہ بنت۔ و ہمراہ نہ بنت کہ نہ بنت، اے شمئے توار ءِ فائدہ ءِ حوالہ ءَ بچار۔ سواء علیکم ادعوتموہم ام انتم صامتون۔ آیانی کشا چیزے نہ گوزی۔ فرق نہ کن کہ شما چی حال بجنے تو کوکار بکنے تو آیان توار بر بجنے یا چو چپ تو خاموش بہ، بے ترپ و بے توار بہ۔ فرق نہ۔ گڑا بہتر اش انت کہ توار جنگ بیت یکیں اللہ کہ جہان و جہان ءِ تہ ءَ ہستی ءِ تمامینانی خالق و مالک انت۔ و تئی بنی آدم، او انسان، تو، او بنی آدم، او بنی آدم، وقتی کہ ترا اللہ رب العزت ءَ یک بودے و کمالے ہنچیں داتا کہ تو یک حیثیتے ءِ واہند ئے اے جہان و اے کائنات ءِ تہا، گڑا ہمے حیثیت ءَ وتی ءَ بزاں کہ کے کہ ترا داتا ہمائی دربار ءَ سرشکون بو۔ دگہ جانا ہمائی کہ ترا تنے جاہے رسینتا، ہمائی دربار ءَ بیا و ترا جہل بجاں۔ آ یکیں اللہ انت، نیست بغیر آئی دگہ معبود۔ و اے آیتانی تہا دیمترا ہم اللہ رب العزت ءِ بندگی و وحدانیت، بغیر اللہ ءِ تمامینانی معبودی جہت ءَ بے وسی و نادزرسی ہم ہست۔ انشاءاللہ کہ دیمتر دیوان ءِ تہا گڑا آ بابت ءَ خبر کنیں۔ اللہ رب العزت کوتاہی ہم درگوز کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔